Salam alaykoum wa rahmatullahi wa barakatuh. Donc, comme je l'ai dit en introduction, faire la vidéo, inshallah, bi hawla, khadmou les figures du style, ou rendez-vous un tamrin tatbiqi fi al-qisas bi thalatha. Fa li khassak tarafa anna ankoum 4 dial les figures d'analogie, pardon, 4 les classes dial les figures, ankoum les figures d'analogie li huma les figures de muqarana, les figures de remplacement substitution huma les figures dial istibdal, kanbdlou kelma bkelma bach nkhlqou wahed lmaana mouayen, les figures d'opposition huma dial tadad, les figures d'insistance huma dial ta'kid, amplification tadkhim, atténuation takhfif. ان شاء الله بحاول نشوف كل وحده على حده بيان لي فيغور دانالوجي قلنا هما ديال المقارنه عندكم لا كومباريزون لا ميتافور ولا بيرسونيفيكاسيون لا كومباريزون كنديروا ان رابور انالوجيك ما بين دوز اليمون اون اوتيليزون ان اوتي دو كومباريزون يعني كندير واحد الوجه ديال المقارنه ما بين عنصران ما بين شيئان ما بين شخصان باستعمال واحد الاداه ديال التشبيه عندكم بزاف ديال الادوات التشبيه هنا بعض الامثله سون سوغي ريباري اليك لا دو سولي يعني الضحكه ديالو تشبه الشعاع او النور ديال الشمس Je fuyais l'école quand on fait le mauvais enfant. Il n'y a qu'un drassa qui m'a dit que le kattaf le kassoul ou le kattaf le mamziyanch. Il ressemble à un ange. Il n'y a pas le malak. Il n'y a pas le jamal diallo. Alors qu'on voit ici, il y a des rapports analogiques. Il y a des adawats qui sont chibés. La comparaison, ça, il y a des comparaisons. Il y a des adawats qui sont chibés. Mais les adawats, inshallah, qui sont chibés, ils sont chibés. Ils sont chibés. Ils sont plus que moins que. Le verbe sembler ou ressembler, ou l'ibara dit en plus dire, on dirait, on eût dit. Hadou mal yandkoum fil région, inch'Allah, bhaoula, kien bzaf, kien bhal tel, kien l'ibara dit identique, pareil, semblable, kien les expressions passées pour avoir l'air, mais inch'Allah, tchi kamel ma andekch. Lettre kez alayoum, inch'Allah, bhaoulillah, huma hadou l'aykounou andek. Bien. La métaphore, assal figure de sylph tcharif, ou l'kien as'abou hum bish djbidha. Parfois, kachkoun sa'ib, bish djbid la métaphore. La métaphore, c'est une comparaison, ou l'kien bidoun adat tchbih. Hiya tchbih bidoun siyamel adat dial tchbih. فهنا لا في ان فواياج بلان دافونتور الحياه هي واحد السفر مليء بالمغامرات ما قالش لا في اي كوم ان فواياج بلان دافونتور فهنا شبهت لا في بان فواياج بلا ما نستعمل اداه التشبيه سيتوم دافير اي تان روكا هذا رجل الاعمال عباره عن قرش هو قرش شبهته بقرش كذلك بلا ما نستعمل اداه التشبيه كيل بوتي سي تان اونج هنا كذلك لاحظتوا قبيله شبهت هذاك السيد ولا داك الشخص المعين بان اونج باستعمال غوسومبلي هنا نيشان شبهته بان اونج بلا ما نستعمل ان اوتي دو كومباريزون فهذه اللي كنسميوها لا ميتافور La personnification est très quand tu as une chasse de la vie, une chasse de l'insan, bien, ou l'objet, ou parfois même le chayawan. Le vent hurlait sous les portes. Le vent hurlait, le verbe hurlait, le vent, attend la personnification. Le jardin dormait encore. Le jardin dormait encore. Le verbe dormait, le jardin attend le sens de personnification. Les idées dansaient dans ma tête. L'afkar chalqosu fi ra'si. Par exemple, j'ai un imtihan, mais le jour de l'imtihan, tu as échoué, et donc ça a devenu l'afkar chalqosu fi ra'si. Le raqs normalement khassi insani, le verbe danser. Mais l'itlaqna avec la كلمه idée, a donné une personnification. Donc je pense que dans les figures d'analogie, ce n'est pas quelque chose de simple. Comparaison tchbih bistimal adat tchbih, la métaphore tchbih bidon istimal adat tchbih, ou la personnification est tchkhis, كنعطيو khassiyat al-hayat, khassiyat al-insan, al-jamad. Les figures d'opposition au modèle tchadad. L'oxymore, il y a un mot qui compte. Par exemple, le soleil noir. Normalement, le soleil noir, c'est le bayad, le chassier du nord. Le soleil noir, le sens du tchadad, c'est un oxymore. Les morts vivants, le voyant aveugle, la boîte à merveille, c'est un oxymore. Les pauvres riches, les فقراء الاغنياء, oxymore. Fait comme كتلاحظوا l'oxymore ماشي كلمه متضادين مي متلاصقين. L'antithèse بحال l'oxymore غير l'antithèse دوك الكلمات المتضادين خاص يكونوا متفارقين. Premier exemple, en voulant tout gagner, j'ai tout perdu. سمحوا لي انا ماشي voulant خصني ندير c'est gagner. En voulant tout gagner, j'ai tout perdu. بغيت نربح كلشي, صدقت خسرت كلشي. Fait le verbe perdre مع le verbe gagner متضادين. Il n'a pas d'amis, mais pas d'ennemis non plus. ما عندوش اصدقاء ولكن ما عندوش حتى الاعداء فامي وانمي كلمات مجدادين ولكن جاهم متفارقين في الجمله زازي سوتيان دو غران ديسكور افيك سا بيتيت فوا انتيريور غران مع بيتيت كلمات مجدادين ولكن متفارقين لوكسيمور كلمات مجدادين ولكن متلاصقين لونتي فراز هي ملي تنقولوا الضد ديال المعنى بدافع استهزائي اللي كيكون فيها ليغوني في لي توناليتي ولي ريجستر ليتيرير ليغوني هي اللي كيكون فيها واحد الاستهزاء وداك الاستهزاء تيتخلق لنا من التضاد مع الواقع Par exemple, le jumelé sahle li kanfhamou biha chna hi l'antiphrase. Mais je vais par exemple, félicitations pour ton zéro en maths. Fahna kiban anna kayen wahed nou' l'istihza' li huwa tadad ma'a l'waqi'. Bien. Tu lui as donné 2 dirhams? Quelle générosité! Ya atati 2 dirhams? Ya la karamik!
فهنا بيان سور انت تتنز عليه. فملي كيكون عندنا هذاك النوع ديال الطنز، هذاك النوع ديال السخريه اللي هو جا من واحد التضاد، كتسمى لونتي فراز. اه سي دي جولي سي دي بروبر تو لا في دان روا، هذه مخوده من انتيغون. انتيغون ملي قالت لا نوغيس راني خرجت بالليل وتلاقيت مع واحد الشاب وتنبغي وهذه، قلت لها اياه مزيان تبارك الله عليك، والله الا انت بنت مالك وخارجه بالليل. فكون فوفوي ملي كيكون عندنا واحد التضاد مع الواقع مع المعنى اللي خصو يتقال، كتسمى هذه اونتي فراز. هنا نعطيكم واحد لاستيوس صغيور باش تعرفها في الريجيونال، لونتي فراز دائما 100% كيكون عندك فيها بوان ديكسكلاماسيون في الاخر باش تعقلوا عليها ان شاء الله بحول الله. بيان، فهنا كريكابيتولاتيف بالزربه، لوكسيمور جوج كلمات متضادين ومتلاصقين في الجمله، لونتيتيز جوج كلمات متضادين ولكن متفارقين في الجمله، لونتي فراز هي اللي كيكون فيها الاستهزاء واحد التضاد مع المعنى اللي خصو يكون. لي فيغور دو رومبلاسمون دو سوبستيتيسيون هما الاستبدال، كنبدلوا كلمه بكلمه باش نخلقوا واحد المعنى معين. لا ميتونيمي هي ملي كنبدلوا المحتوى بالمحتوي. باغ اكزومبل الجمله المشهوره اللي كتلقاو سوغ انترنيت، جو فو بواغ ان فيغ، بغيت نشرب كاس. اون فيت انت راه ما بغيتيش تشرب الكاس، بغيتي تشرب داكشي اللي وصل الكاس، اما عصير او الماء او القهوه، فكتقول لي شي كاس عافاك، يعني شي كاس هو عارف انك انت كتهضر على المحتوى ديالو. فهذه كتسمى ميتونيمي. توت لا ميزون دورمي اونكور، الدار كامل ناعسه. اون فيت راه ماشي الدار اللي ناعسه، راه الناس اللي لداخل هما اللي ناعسين. عوضنا المحتوى اللي هو السكان ديال الدار بالدار. هنا كما كتلاحظوا عندنا جوج لي فيغور دو ستيل في دقه واحده، عندنا لا ميتونيمي حيت عوضنا المحتوى بالمحتوي، وعندنا حتى لا بيرسونيفيكاسيون تشخيص، لان المنزل ما يمكنش ينعس. ملي قلنا توت لا ميزون دورمي خلقتنا حتى بيرسونيفيكاسيون. فاللي عندكم هذا العام هذا اللي غتلاحظوه بزاف، انه فين ما كتكون عندكم لا ميتونيمي 99% ديال الحالات كتكون لاصقه معها بيرسونيفيكاسيون. هنا درت لكم هاد ليكزامبل هذا قليل فاش يكون وفاش يحطوه. باغ اكزومبل ايل مون مي لو فير اون ما، داروا لي الحديد في يدي هذه في لو ديرني جور. شنو بغى يعني بالحديد؟ بغى يعني بلي مينوت، باسكو لا ميتونيمي فيها بزاف ديال لي سو كلاس. اما كنعوضوا لو كونتوني باغ لو كونتون، اولا كنعوضوا لوبجي باغ لا ماتيير. بحال دابا هنايا عوضنا لوبجي اللي هو لي مينوت باغ لا ماتيير اللي هي الحديد. تنقولوا باغ اكزومبل واخا خونا تقدى حديده مزيانه، اون فيت ورا تقدى طوموبيل مزيانه، عوضنا لوبجي اللي هو الطوموبيل بالماده. اولا كنعوضوا لو ليفر باغ لوتور. باغ اكزومبل تقول جي لو ان فيكتور هوغو، جي لو ان فيكتور هوغو يعني قريت رومون ديال فيكتور هوغو، عوضتي الروايه بالكاتب ديالها. اولا باغ اكزومبل كتقول الى بو لا مور، تنعوضوا لا كوز باغ لا كونسيكونس. عاود ما تقول راه شرب السم، تقول راه شرب الموت. هادو كامل ما عندكش، اللي عندك انت ان شاء الله بحول الله في الريجيونال هي هذه اللي كنعوضوا فيها المحتوى بالمحتوي. لا سينيكدوك كنعوضوا الكل بالجزء. سيدي محمد غيقولنا في لاباطا ميرفي توت لي تيت ريسيتي لو كوران ا فواوت. كاع الريوسا كانوا كيعرضوا القران بصوت مرتفع. اون فيت راه ماشي الريوسا، راه لي زيليف. عوضنا الشخص كامل اللي هو لي زيليف بعضهم النون اللي هو الراس. الجمله الثانيه et les yeux me fixés والعينين حاضيني. اون فيت راه ماشي العينين اللي حاضين، وشنو راه البشر اللي حاضيه. عودنا البشر كامل بجزء منه اللي هو العينين. جمله واحده اخرى باغي نقول لك يا اوكين رو دون لا رو، ما كاين حتى شي رويضه في الطريق. شنو بغيت نني برويضه؟ بغيت نني بيان سور طوموبيل او لا دراجه او شي حاجه بحال هكا. فعودت الكل بجزء، عقلوا عليها هذه. والاغلبيه ان شاء الله اللي عندكم في لي غومون انه كتكون عندها علاقه بالكائن البشري، كنعوضوا الكائن البشري بشي جزء منه. تقدروا تلقاو ديك واحده اخرين، مي ان شاء الله 80% ديال الحالات كتكون بحال هاد اللعيبه هادي. لا بيريفراز كنعوضوا كلمه بعباره، الكلمه والعباره بجوجهم تيكونوا في الجمله، عقلوا عليها. لا بيريفراز كتكون عندك كلمه زائد عباره تشرحوها. بيان ليكزامبل الاول في لاباطا ميرفي غيقولنا سيدي محمد نو ليزيون لو كوران لو ليفر ساكري دي ميزولمون. كنا كنقراو القران الكتاب المقدس ديال الميزولمون. شنو هو الكتاب المقدس ديال الميزولمون؟ هو القران. فلو كوران تبعات هذه العباره اللي كتشرحها، اذا عندنا بيريفراز. هنا في اونتيغون كانت قالت لنا او طومبو او لينوبسيال او دومور سوتيران. شنو هو لو طومبو؟ هو القبر. وشنو هي لا دومور سوتيران؟ المسكن تحت الارضي، المسكن اللي تحت الارض غنسكنوا فيه هو القبر. فالقبر زائد عباره كتشرحوا هذه كتسمى بيريفراز. هذا اكزامبل ساهل اللي باليكم فيه. جو في الي ا مراكش لا فيل روج دي ماروك، المدينه الحمراء عارفينها هي مراكش. فملي كتكون عندك كلمه زائد عباره كتشرحها من وراها، هذه كتسمى لا بيريفراز. تري بيان، دونك ريكابيتولاتيف على هادشي اللي شفنا. لا ميتونيمي كنعوضوا كلمه بكلمه، كتكون بيناتهم علاقه المحتوى بالمحتوي. لا سينيكدوك كتكون بيناتهم علاقه الكل بالجزء. ولا بيريفراز كتكون كلمه زائد عباره كتشرحها. لي فيغور دانسيستونس نبدا بهم هما الاولين. لي فيغور دانسيستونس هما ديال التاكيد، عندكم لا ريبيتيسيون ولا نافور. باغ اكزومبل الجمله الاولى قلنا لو كونداني في لو ديرني جور في شابيتر 48 لا فول لا فول اي لا فول، هو غادي يتعدم بزاف ديال البشر جاي يتفرج. فهنا هذه انا سيتيون ريبيتيسيون، ريبيتيسيون هي التكرار ماشي شي حاجه اللي صعيبه.
La mort, j'en peux plus en échapper. Ah, le mot, le mot, je m'en prie, je n'ai pas de nous. Enfin, comme vous voyez, on a la répétition de la mort, répétition de la foule. Mais je sais pas, je laisse aller de comme. L'anaphore, je n'ai pas l'anaphore. Tu sais, c'est une répétition. Rien une répétition, mais que tu as 9 races, il te laisse le jumel, ou les juges de jumel, que tu sais, une anaphore. بحال الشكل ديال لا كومباريزون ولا ميتافور راه بجوجهم تشبيه غير الا كان عندنا اوتي ديال التشبيه كتسمى كومباريزون ما كانش اوتي كتسمى ميتافور فهنا كذلك لانافور ولا ريبيتيسيون بجوجهم تكرار الا كان عندنا تكرار عادي كتسمى ريبيتيسيون كان عندنا تكرار في الراس ديال الجمل كتسمى انافور ريفوزي دوبيير ريفوزي دو لافير ريفوزي دو بارتير كون فوي ريفوزي جات في الراس ثلاثه الجمل تكرار اذا انافور لا فول دونسي لا فول شانتي La foule applaudissait. Tu as dit, c'est une anaphore. D'accord? Lorsque tu as un offre l'anaphore, d'arrori, il y a le jumel, il y a le jumel, d'arrori, le jumel, il y a le jumel. La quand tu as dit, tu as dit, tu as jumel, ou tu as dit, le jumel, tu as fait un fiel, ma canne n'a pas de anaphore. Sinf, tu as dit, les figures d'amplification, les figures, non, les figures d'atténuation, dire tchfif. Et comme la litote ou l'euphémisme. La litote, c'est la double négation. كدير ضد ديال ضد باش تقول شي حاجه قليله ولكن انت من وراه كتعني شي حاجه كثيره باغ اكزومبل شي تلميذ ذكي بزاف خرج لنا شي مساله صعيبه هو تقول واو الي سوبر انتيليجون هذا التلميذ هذا كتقول واو اي ني با ستوبيد سيت الاف هذا التلميذ ليس غبيا انت شنو بغيتي تعني من وراها انه ذكي بزاف فكدير ضد ديال ضد باش كتقول القليل ولكن انت كتعني الكثير هذه هي لا ليتود وديما لا ليتود كتكون فيها La négation, ne pas, ne plus, ne jamais. Tu sais, il n'est plus jeune, mon père. لوفيميزم كنعوضوا كلمه بكلمه ولكن كنحاولوا اننا نقصوا من الحده ديال ديك الكلمه اللي عندكم هذا العام هذا خذوها من عندي اننا كنعوضوا كلمه الموت بكلمه اخرى كتنقص الحده ديالها باغ اكزومبل تنقول اي سيتي تا صافي راه طفى ما معنى راه طفى راه مات كريون شنو غيقول لنا غيقول لنا انتيغون ايمون دور مانتينون بعد ما غيموتوا بجوج شنو غيقول لنا دور مانتينون هنا راهم ناعسين ولكن بغينا نبان انهم راهم صافي ديجا راهم ماتوا دابا Il a rendu son dernier soupir, ça fait لقد أخرج نفسه الأخير. فهنا عاود ما نقول il est mort, نقول il a rendu son dernier soupir. Il est passé à l'autre monde. Il nous a quitté. فملي كتقول شي عبارة أو شي كلمة اللي كتعوض بها الموت، سيرتو هذا العام هذا تنقولوا تو عندنا كنعوض بها غير كلمة الموت، كتسمى لوفيميزم. Les figures d'amplification هما ديال التضخيم. الأولى عندكم هي ليبربول، هي صيغة مبالغة، سي اون اكزاجيراسيون. باغ اكزومبل جو مور دو فام، مت بالجوع. Cette vidéo اللي كندير لكم دابا a duré une éternité واه هاد الفيديو هذا داز بحال الابديه يعني طويل بزاف فكون فوي ملي كيكون عندنا عباره ديال التضخيم تنضخم في المعنى كان اكزاجيري كتسمى هذه ايبربول ومن بين لي فيغور اوسي اللي كتحط بزاف الريجيونال لي ايبربول وسهله لا غراداسيون هي التدريج او التدرج كما غادي تنطلع في واحد المعنى او لا كنهبط باغ اكزومبل شاك جور شاك اور شاك مينوت افي سون ايدي هذه من الشابيتر الاول ديال لو ديرني جور شاك جور شاك اور شاك مينوت غادي تنهبط في المعنى Bien, هذه كتسمى gradation décroissante. كاينه croissante تصاعديه décroissante تنازليه. أو نقول par exemple, c'était une nuit sombre, triste et sinistre. علاش زدت هذا ليكزومبل الثاني بحال هكا؟ غير باش نبين لكم أنه لا gradation ماشي بالضروره يكون باين ذاك المعنى ديال التصاعد وديال التنازل بحال هنا ساعة نهار ساعة دقيقة. إلا كانت عندنا غير واحد الكلمة معينة وصبينا فوقها ثلاثة ديال لي زادجيكتيف أو الأربعة ديال لي زادجيكتيف باش نضخموا المعنى فتا هي كتسمى اون غراداسيون فعقلوا عليها لا غراداسيون سواء كتكون ظاهره بحال هكا سواء كتكون باطنه في المعنى انك كتشدوا ثلاثه ديال الادجكتيف وكاملين كنصبوهم على واحد المعنى معين فهاد الكلمات بثلاثه كيصبوا على هاد الليله اللي دوزت كانت واحد الليله مظلمه حزينه وسينيستر كتعني شيء حزين ومظلم في دقه واحده بيان لي نوميراسيون هي التعداد كنعدد اشياء معينه لي شيان لي شا اي لو شيفو سون مي زانيمو بريفيري الكلاب المشاش والاحصنه هما الحيوانات ديالي المفضله باغ اكزومبل سيد محمد كان قالنا دون لا باتا ميرفي ايل يافي كيعدد لينا شنو فيها دي بول دو فيغ دي زانو دو كويفر ان مينيسكول كادنا بلا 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 فيها مسامر فيها غلايق فيها تخربيق
فملي كديرتي اعداد اما ديال اشياء او ديال حركات بارفو تيكونوا حتى حركات باغ اكزومبل نقول نسيت ما درتها لكم les élèves certains élèves suivaient la leçon d'autres écrivaient et d'autres parlaient entre eux فهنا كان عدد الحركات اللي كيديروا التلاميذ اولا لي زاكسيون اللي كيديروا التلاميذ في القسم بيان ندير لكم التطبيق ديال هادشي كامل دابا اللي شفنا في القصص بثلاثه لا بوطا مغربي بيان لي دو هايك اون سورجي دو لا فول شكون هما لي دو هايك هما لاله عائشه ولا زبيده كانوا غاديين لابسين الحاك فاش كانوا غاديين سيدي علي بوغال عاود ما يقولنا لي دو فام خرجوا من لا فول من الزحام قالك لي دو هايك اون سورجي دو لا فول هذا اين فيغور دو ستيل سي اون ميتونيمي عوضنا المحتوى بالمحتوي عاود ما يقول لك المحتوى شنو هما هما العيالات وبما انهم هما كيكونوا مغلفين في هذاك الحايك فالحايك هو المحتوي ديالهم والعيالات هما المحتوى فدونك هادي سي اون ميتونيمي Je me glissais hors de cette scène de femme pour aller caresser un gros matou étalé de tout son long contre le mur. فهنا فين كعنا لا فيغور دو ستيل سيت اس ام دو فام اي باش نبين لكم هنا ان لا ميتافور تكون بارفوا صعيبه بزاف ولكن الا كانت فهاد الصعوبيه هادي ما كيحطوهاشك في الريجون راكم على يقين اس ام هي مجموعه ديال النحل فملي قالك سيت اس ام دو فام بحال شبه هذاك التجمع ديال لي فام اللي كيهضروا وتيزويو بحال داك الرنين اولا داك الصوت اللي كيدير النحل بيان فدونك هادي سيت اون ميتافور مون بير اي لي فري parlait peu et priait beaucoup mais ma mère parlait trop et ne priait pas assez parlait peu et priait beaucoup هنا سيت اون antithèse انا جوج كلمات مجدادين ومتباعدين peu مع beaucoup هنا عاد لك عندنا antithèse trop مع assez الاب ديالي كيهضر شويه وكيصلي بزاف والام ديالي كتهضر بزاف وكتصلي شويه une des femmes me descendit sous son bras comme un paquet elle n'a blême elle femme une fois qu'elle et c'est une comparaison Je vais, me dit-elle, te donner à manger, tu dois mourir de faim. Allez, c'est une hyperbole. C'est ratmobalara, katmouch bjoua. Les objets ne me reconnaissaient plus, ils me posaient un visage hostile. Les objets de la boîte à merveille proche qui arfouni, ou le qui choufoubiye bouhad louaj, adaï, ou udwani. L'ingolikum a un astuce ou la nasiha, anna hu fin makitlikum, si jumla anda ala kab les objets de la boîte à merveille, aglabi l'ahyan katkoum avec la figure de style, hiya la personnification. لان سيدي محمد كيشوف هذوك لي زوبجي ديال لاباط ميرفي على شكل اشخاص على شكل كائنات حيه فملي قالك لي زوبجي ما عرفونيش وكانوا كيشوفوا بيا بواحد الوجه اوستيل هذه سي اون بيرسونيفيكاسيون ال ريفوزا بوليمون ديكلارا كو سي تي ايتي ديجا ان فيريتابل برينتون شبهت لو تي بواحد لو برينتون فصل الربيع تالما انها دارت فيه كاع الانواع ديال الربيع اللي كان زعما النعناع والشيبه والزعتر والتخربيق كامل Des torrents de larmes lui inondèrent le visage. Un har diel d'mou kharjou liha min aynaha. Fahna bien sûr c'est une hyperbole. J'étais fier d'habiter sous le même toit que la chouafa. Kent fakhour ani sakin tahta nafs saqf diel chouafa. Chou bghi ani sakin tahta nafs saqf. Ani sakin f nafs dar. Aoudna dar kamla bjouz menha li houa saqf. Donc hadi c'est une synecdoque. Je me levais de bonne heure pour aller en Msid, école coranique située à deux pas de la maison. pour aller au Msid école coranique شنو هو المسيد هو المدرسه القرانيه قلنا ملي كتكون عندك كلمه تبعها عباره كتشرحها اش كتسمى هذه بيريفراز les lendemains de ces fêtes étaient des jours mornes plus tristes et plus gris que les jours ordinaires هذه سي اون ما غاتبانش ليكم لان ما مولفيناش بزاف سي اون كومباريزون استعملنا فيها لوتي plus que voilà plus triste et plus gris que les jours ordinaires bien je sanglotais à fond de larmes يعني كنت كنبكي وتنشهق لواحد الدرجه كنقطع الروح هذه سي اون هيبربول سون برازرو اونتاما تيميدمون سا شانسون يعني المجمر ملي سخن وبدا كيطقطق يعني قالك بدا الاغنيه ديالو وكان المجمر كيغني يعني هذه سي اون بيرسونيفيكاسيون ما سوليتود نو دات با ديار الوحده ديالي ما كترجعش للبارح شنو بغي يعني بها انا الوحده ديالي كترجع لاعوام واعوام قلنا فاش كنديروا لا نيغاسيون نو با تنقولوا القليل ولكن كنعنيو الكثير اش كتسمى هذه سي اون ليتوت Ma mémoire était une cire fraîche et les moindres événements s'y gravaient en images ineffaçables. الذاكره ديالي كانت بحال كولا ديال الشمع. فهنا شبهنا الذاكره بكولا ديال الشمع ولكن بلا ما يستعمل اوتي دو كومباريزون. يعني سي اون ميتافور. بيان هادو بعض الامثله من لاباط ميرفي. ندوزو الامثله من انتيغون. جي لو موفي رول اي توا تو يا لو بون. هادي سي اون انتيتيز. كلمه موفي مع كلمه بون كونترير. On dirait des chiens qui lèchent tout ce qu'ils trouvent. يا تقول غير شي كلاب اللي كيلحسوا اي حاجه كيلقاوها. هنا كما قلت لكم ردوا البال اون ديغي سي ان اوتي دو كومباريزون وكتحط بزاف في الريجيونال
فهذه هنا فيغور دو ستيل سيت اون كومباريزون شبهنا هذوك اللي كانت كتهضر عليهم اونتيغون الكريون والرباعه ديالو لي كاردو هذوك بكلاب باستعمال اون ديغي il se lève tranquille comme un ouvrier bla bla il a dit que c'est une comparaison عندك كوم tu as toute la vie devant toi tu as ce trésor toi encore عندك الحياه كامله قدامك عندك هذاك الكنز شنو هو الكنز اللي هو انت في حد ذاتك فهنا شبات اونتيغون الحياه ديالها بكنز دونك سي اون ميتافور tout est c'est ce qu'elle a fait هنا عندنا دوبل فيغور دو ستيل اللي كليكم قبيله ديما تيكونوا مع بعضياتهم اولا ماشي تاب اللي عارفه الناس اللي فوسط تاب هما اللي عارفين فعودنا لو كونتوني بلو كونتوني المحتوى بالمحتوي دونك سي اون ميتونيمي زياده على ان تاب مدينه ما يمكنش تعرف المعرفه عندها علاقه بالانسان يعني خاصيه انسانيه فهذه فيها ميتونيمي بلس بيرسونيفيكاسيون كريون غيقول لانتيغون il faut pourtant qu'il y en ait qui mène la barque ضروري خص شي واحد اللي يجي سوق السفينه اي سفينه كيهضر عليها كريون هنا كيهضر على المدينه ديال تاب يعني خص شي واحد اللي خصو يجي يشد الحكم ويشد زمام الامور فهنا شبه تاب بلا بارك بالسفينه يعني سي اون ميتافور سي بون ان جاردان كي نو بونس با انكور اوز هوم يا ما اجمل هاد الجردة اللي مازال ما كتفكرش في البشر ان جاردان نو بو با بونسي دونك سي اون بيرسونيفيكاسيون جي غليسي دون لا كومباني سون كيل سون ابيرسواف تسللت في لا كومباني بلا ما ترد ليا البال لا كومباني جماد ما يمكنش ترد البال دونك سي اون بيرسونيفيكاسيون Tu penses que toute la ville hurlante contre toi, c'est assez. Donc, toute la ville hurlante contre toi, c'est hyperbole, c'est ratmoubalara awalen, mdina kamla katsrach. Tianien, anna métonymie, l'inna mdina machine, mdina li katsrach, walki nas li usta. Ou tialitien, anna personnification, l'inna mdina mimkinsh tsrach. Fait que vous voyez, jumla, andek fait la tchadi les figures de style. Bien. Mais mli kashkon jumla bhal katikon fait bzaf diel les figures aussi vdaka wahda, ki atakom le choix fle région, yani ghir tchennao. ما غيعطيكش الجمله فيها ثلاثه ديال فيغور ستيل وغايقول لك نيشان جاوب ملي غيعطيك ثلاثه ديال فيغور ستيل غيعطيك لو شوا تختار ما بين دوك ثلاثه في ثلاثه الاختيارات اوبلي لا ايمون اوبلي لا مون بتي هادي سي اون اوبلي لا اوبلي لا تكرار جا في راس الجمله دونك سي اون انافور Ce dieu géant qui m'enlevait dans ses bras et me sauvait des monstres et des ombres, c'était toi? هنا ايمون تيهضر مع باه قال لي سو ديو جيون داك الاله الضخم اللي كان كيعتقني من الوحوش الشريره ومن هذه هو انت فهنا شبه كريون بان ديو جايون ف بريميرمون سي اون ميتافور اي دوزيامون سي اون هايبربول فاش كتكون عندك ميتافور و هايبربول في دقه واحده كتسمى ميتافور هايبربوليك بيان انتيغون نو بو بلي فيفر انتيغون نوزا كيتي توس انتيغون نو بو بلي فيفر هذه هنا فيغور دو ستيل يعني انتيغون راه غتموت 100% هو عارف ان انتيغون غتموت فقلنا ملي كتكون ديك لا نيغاسيون تنقولوا القليل وحنا كنعنيو الكثير كتسمى ليتوت فهاد الاولى فعلا ليتوت Antigone nous a quittés tous. Antigone nous a quittés tous. C'est-à-dire Antigone ça fait raha rahlat. Bimena rahlat. C'est-à-dire raha matcht. Fait que c'est une figure de style. C'est un euphémisme. Quand on fait ça, on dit le mot de mot, c'est une autre chose. Très bien. Antigone, Antigone, c'est une anaphore. Mon frère aujourd'hui a terminé sa chasse. الاخ ديالي بوينس اليوم انهى صيده من انهى صيده يعني صافي راه مات هادي حطوا عليهم في ريجيونال وكان عطاهم الاختيارات بالحق ومن بين الاختيارات كانت اوفيميزم دونك هادي ان فيغور دو ستيل عودنا كلمه الموت بكلمه واحده اخرى باش نقصوا من الحده ديالها سي ان اوفيميزم كريون الي سورتي كوم ان فو il هو ايما هذا بيان سور تشبيه كومباريزون maintenant tout est déjà rose jaune vert c'est devenu une carte postale هادي سي اون ميتافور شبهات لا كومباني بكارت بوستال Allons ma vieille bonne pomme rouge. هنا أنتيغون شبهت لا نوريس ديالها بتفيفي حاجة لا جات تفيفيحتي. فهنايا سي اون ميتافور إنها شبهت لا نوريس بأون بوم بلا ما تستعمل أداة ديال التشبيه. إي إل يوغا لي كارد أفيك لو روكار دو بوف. تا هادي سي اون ميتافور شبهت لي كارد بدي بوف عن طريق ديك النظرات ديالهم بلا ما تستعمل أداة ديال التشبيه. لا في سي ان ليفر كون ام. ما قالش لا في سي كوم ان ليفر كون ام. نيشان شبه الحياة بكتاب. La vie, c'est un livre qu'on aime. Un enfant qui joue à vos pieds, un outil qu'on tient bien dans sa main. Fahadi, c'est une métaphore. Hadi, c'est une métaphore. Ou Hadi, c'est une métaphore. Kamli, je peux faire le hayat, je peux faire le moyen. Le hayat, je peux faire le chabab, je peux faire le adat. Mais qu'est-ce qu'on dit métaphore, tu as une métaphore, tu as une métaphore, que tu as une métaphore filée, mais Hadi, m'a dit que c'est la région, Inch'Allah. Tu as choisi la vie et moi la mort. Hana, Antigone, Galtel l'Isman, Hadi, bien sûr, c'est une antithèse. Tchadad, qu'elle met la vie, mais qu'elle met la mort. Jusqu'à ce que tu as une tchadad, Bien, je me mets le dernier jour d'un condamné. J'en suis resté navré, glacé, anéanti. Comme les questions de style de jumla, de juge de virgule ou de la chute de kilomètre, dit ma chute réflexe en arabie de la hyène que tu connais une gradation. Fait que c'est une gradation radio qui est là, filmana.
Oups, pardon. Voilà que deux ou trois portes basses vomirent presque en même temps, blablabla. Tlatat l'biban tqayyaw lina واحد المجموعة ديال الأشخاص فالباب ما كيتقياش دونك هذه سيت اون بيرسونيفيكاسيون لا بلاس اي لا لوغيبل بوبل كي ابوا الشعب اللي كينبح الشعب اللي كينبح هذا تشبيه شبهنا الشعب بكلاب دونك سيت اون ميتافور il va bien a dit une femme cet atroce éloge m'a donné du courage atroce éloge éloge هو تكريم تعظيم و atroce هي مؤلم هذا التعظيم ولا هذا التكريم المؤلم عطاني شويه الشجاعه فقلنا ملي كيكونوا عندنا جوج كلمات متضادين في المعنى ومتلاصقين كتسمى اوكسيمور اون اوريبل اون سانغلونت اون امبلاكابل ايدي فكليكم ملي كتكون عندكم هذا الجمله وغادي يمكن نطلعوا فبيان سور سي اون غراداسيون جو ليس اون مير جو ليس اون فام جو ليس ان انفون عندك اولا جو ليس جو ليس جو ليس يعني سي اون انافور دوزيامون قالك اون مير شويه اون فام شويه ان انفون سي اون غراداسيون غادي وتيهبط تري بيان سيتي لو بورو le valet de la guillotine. شكون هو لو بورو؟ هو خادم المقصلة. فهنا كلمة زائد الشرح ديالها. اش كان قلنا هذه شنو هي؟ سي اون بيريفراز. Vous serez seul dans votre loge comme le roi. Comparaison, voilà, quand je vis les cinq cordons, les galériens se ruaient vers moi avec des paroles d'une infernale cordialité. La cordialité, ou l'ihtiram. Ou infernal, il y a jahannami. C'est quelque chose qui est mauvais. Ihtiram ou jahannami. C'est une figure de style oxymore. مي جو بونس بحال هاد النوع ديال لي فيغور دو ستيل اللي صعاب للدرجه ما يتحطوش كيحطوا ديما دي فيغور دو ستيل ساهلين اما صيغات مبالغه اما غراداسيون بحال هادي باينه شي حاجه هكا تو بي سيتر سومبلي نو نو